بنجاہی وزیر مصدق ملک ءَ گوشتگ کہ آؤکیں مونسون ءِ انوگ ءَ چہ تیاری بندات کنگ بوتگ۔ درستیں ادارہاں گہتر مستقبل ءِ واستہ کار کنگ کپیت۔ بنجاہی وزیر ءَ چیئرمین این ڈی ایم اے لیفٹیننٹ جنرل انعام حیدر ملک ءَ سیلاب ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ مصدق ملک ءَ گوشتگ کہ پاکستان موسمیاتی بدلی ءَ چہ اثرمندیں ملکاں ہوار انت۔ دریائے سندھ ءَ برزیں سطح ءِ سیلاب، دریائے سندھ ءَ طغیانی گیش بوگ ءَ چہ رحیم یار خان ءِ 59 دیہات زیر آب اتکگ۔ لیاقت پور ءَ پانچ موضع جات اثرمند بوتگ۔ سیلابی ریلہ گڈو بیراج ءَ داں سر بوتگ۔ سکھر بیراج ءِ سرا ہم آپ ءِ گیشی بوتگ۔ سجاول ءَ 50 چہ گیش گاؤں اثرمند بوتگ۔ غزہ ءَ اسرائیلی فوج ءِ ظلم ءُ زوراکی ءِ رد برجاہ۔ صہیونی فورسز ءِ کاروائی ءَ چہ انگہ داں 64718 فلسطینی شہید، وہدے کہ 411 فلسطینی شد ءَ چہ بیران۔ غزہ ءَ اسرائیلی قبضہ ءِ ہلاف مذمت ہم برجاہ۔ جیکب آباد ءَ گیش بوھوکیں گران نہادی ءِ ہلاف شہریانی نیمگ ءَ چہ روانکے کشگ بوتگ۔ روانک شہید اللہ بخش پارک ءَ چہ بندات بوان ءَ پریس کلب ءِ سرا ہلاس بوتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں گوشتگ کہ گران نہادی ءَ مہلوک ءِ سرین پروشتگ۔ آرت، دال، شکر، دان ءُ روگن ءُ سبزی مہلوک ءِ قوت خرید ءَ چہ ڈن انت۔ یک ماہی ءِ نیام ءَ 70 کلدار ءِ آرت 120 کلدار ءَ بہا زورگ بوگ ءَ انت۔ مزن وزیر ءَ لین ءِ بلز ریلیف دئیگ ءِ ہاترا وزارت خزانہ ءَ I am F ءَ چہ رابطہ ءِ کڈنی داتگ۔ رپورٹ ءِ رد ءَ حکومت ءَ ہار ءِ آماچیں مردمانی بل یک ماہی ءِ بلز استثنا دئیگ ءِ سرا غور ءِ بندات کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ وزارت خزانہ ءَ گوشتگ کہ I am F ءَ گوں ممکنہ ریلیف ءِ سرا گپ تران برجاہ انت۔ بنشون ءِ رد ءَ شہر بہ بیت یا دیہات، ریلیف سرجمیں پاکستان ءِ سیلاب زدہ دمگاں دئیگ بہ بیت۔ سینٹرل ڈویلپمنٹ ورکنگ پارٹی ءَ سے میگا پروجیکٹس ءِ ہوار 236 ارب ءِ ہفت ترقیاتی منصوبہانی منظوری داتگ۔ بنجاہی وزیر برائے منصوبہ بندی احسن اقبال ءِ چیر دستی ءَ دیوانے بوتگ۔ 236 ارب کلدار ءِ ہفت ترقیاتی منصوبہانی منظوری دئیگ بوتگ، وہدے کہ 228 ارب کلدار ءِ مالیت ءِ سے میگا منصوبہ حتمی منظور ءِ ہاترا ایکنگ ءَ ہم دئیگ بوتگ۔ اے پروگرام ءِ رد ءَ بلوچستان ءَ وانگ ءُ زانگ ءِ سرا توجہ دئیگ بہ بیت۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ پاکستان ءَ بوؤکیں ہار ءِ تاوان ءِ ذمہ دار بھارت ءَ قرار دیان ءَ عالمی برادری ءَ چہ حمایت ءِ لوٹ کتگ۔ اقوام متحدہ ءَ سندھ طاس معاہدہ ءُ پاکستان ءِ آبی بحران ءِ مسائل ءُ لائحہ عمل ءِ موضوع ءِ سرا اہمیں دیوانے بوتگ۔ دیوان ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ ہار ءَ چہ بازیں کشار تباہ بوتگ، مہلوک بے لوگ بوتگ، آپ ءَ سلاہ ءِ وڑ ءَ کارمرز کنگ مہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ حکومت ءَ چہ ہار ءَ اثرمندینانی واستہ زوت میاں استمانی کمک ءِ اپیل لوٹ کتگ۔ سماجی رابطہ ءِ ویب سائٹ ایکس ءِ سرا وتی کلوہ ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ما وفاقی حکومت ءِ نیمگ ءَ چہ پاکستان پیپلز پارٹی ءِ لوٹ ءِ سرا ماحولیاتی ءُ زرعی ایمرجنسی ءِ جار ءِ خیر مقدم کنیں۔ اے افسوس ءِ گپ انت کہ وفاقی حکومت انوداں گلگت بلتستان، خیبر پختونخوا، پنجاب ءُ جنوبی پنجاب ءِ اثرمندیں دمگانی واستہ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ ردا ہچ ریلیف ءِ جار نہ جتگ۔ حکومت ءَ گندم ءِ نہاد مصنوعی گیشی ءُ دارگ ءِ واستہ کریک ڈاؤن ءِ حکم داتگ، وہدے کہ حکام ءَ ہدایت داتگ کہ مارکیٹ ءِ سخت نگرانی کنان ءَ گیشی نہاد بندگ ءِ گر ءُ دار کنگ بہ بیت۔ بنشون ءِ ردا اعلی سطح ءِ حکومتی کمیٹی ءَ واتر اے گپ ءِ تصدیق کتگ کہ ملک ءَ گندم ءِ وافر ذخیرہ موجود انت۔ حکام ءَ ہدایت کتگ کہ مارکیٹ ءِ سرا چم ایر کنگ مہ بیت۔ اے ہدایت وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب ءَ داتگ، ہما کہ اسٹیئرنگ کمیٹی برائے اسعار زرعی رجحانات ءِ جائزہ ءِ دومی دیوان ءِ صدارت کنگ ءَ انت۔ معرکہ لاہور ءَ ہیرو نشان حیدر رسوکیں میجر راجہ عزیز بھٹی شہید ءِ 60می یوم شہادت ءِ سرا مزن وزیر شہباز شریف، وزیر داخلہ محسن نقوی، فیلڈ مارشل عاصم منیر ءُ سروزیر چیف شاندار خراج عقیدت پیش کتگ۔ I S P R ءِ ردا میجر عزیز بھٹی شہید ءَ سال 1965 ءِ جنگ ءَ برکی سیکٹر ءَ دشمنی پیش قدمی دارگ ءَ کلیدی کردار ادا کتگ۔ تیوگیں بلوچستان ءِ وڑا کوئٹہ ءَ ہم 2 سپتمبر ءِ ویل ءِ ہلاپ آل پارٹیز ءِ نیمگ ءَ کوئٹہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ جتائیں سیاسی گلانی راہشوناں تران کنان ءَ گوشتگ کہ 2 سپتمبر ءِ دلپدردیں ویل ءَ بازیں کارکناں بیران ءُ ٹپی بوتگ۔ ویل ءَ ہواریں ملزم دزگیر کنگ بہ بنت۔ پاکستان ءَ گوستگیں یک ماہی ءِ نیام ءَ ودی بوتگیں ہاری جاورانی سبب ءَ تیوگیں ملک ءَ گندم، آرت ءُ برنج ءِ نہاد گیشی بوتگ۔ گوستگیں دو ہفتگانی نیام ءَ تیوگیں ملک ءَ 20 سیر ءِ آرت ءِ پیلگ 1450 کلدار بوتگ، نوں 2500 کلدار ءَ سر بوتگ۔ دکاندارانی گوشگ انت کہ ہار ءِ سبب ءَ چیزانی رست اثرمند بوگ ءِ سبب ءَ نہاد گیش بوتگ۔ خیبر پختونخوا ملی عوامی پارٹی ءِ چیئرمین ءُ تحریک تحفظ آئین پاکستان ءِ سروک محمود خان اچکزئی ءَ چہ برطانوی ہائی کمشنر جین میریٹ ءِ وفد ءِ ہمراہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ کوئٹہ ءَ سردار عطا اللہ مینگل ءِ برسی ءِ موہ ءَ بی این پی ءِ جلسہ ءِ بمب تراک ءِ سرا تعزیت کتگ۔ گند ءُ نند ءَ ملکی سیاسی جاور ہال، افغانستان ءُ خطہ ءِ حالات ءِ سرا تفصیلی تبادلہ ہیال بوتگ۔ زہری ءِ دمگ ءَ چہ انتظامیہ ءَ یک مردمے لاش قبضہ ءَ زورگ بوتگ۔ تفصیلات ءِ ردا گوستگیں روچ ءِ دمگ ءَ گزان کوچو ءِ نزیک ءَ چہ دمگی انتظامیہ ءَ یک مردمے ءَ تیر لگتگ، لاش قبضہ ءَ زوران ءَ ہسپتال ءَ ضروری کاروائی ءَ پد شناخت ءِ واستہ ہسپتال ءِ مردہ خانہ ءَ ایر کتگ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ کمیونسٹ پارٹی آف چائنا ءِ نائب وزیر سن ہیان ءَ چہ بیجنگ ءَ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ دو نیمگی تعلقات، اقتصادی تعاون ءُ سی پیک فیز 2 ءِ درگت ءَ معاہدہانی سرا درگت ءَ گپ ءُ تران بوتگ۔ گورنر ٹیسوری ءَ گوشتگ کہ پاکستان معاشی ترقی ءِ ہاترا متحد انت ءُ اے وہد ءَ پاک چائنا معاہدہانی سرا عمل کنگ ءِ گہترین موہ انت۔ I am F ءِ وفد 25 سپتمبر ءَ چہ دو ہفتگ ءِ واستہ پاکستان ءَ تر ءُ تاب ءَ کئیت۔ اولی مرحلہ تکنیکی، وہدے کہ دومی مرحلہ پالیسی ءِ سطح ءَ مذاکرات باں۔ I am F ءِ وفد وزارت خزانہ، توانائی، منصوبہ بندی، state bank, F B are, regulatory ادارہ ءُ صوبائی حکومت ءَ چہ گند ءُ نند کاں۔ تر ءُ تاب ءِ گڈسرا وفد پاکستانی معیشت ءِ جائزہ ءِ بنیاد ءِ سرا 1 ارب ڈالر ءِ سیمی قسط شنگ کنگ ءِ یا نہ کنگ ءِ سفارش کاں۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار احمد ءَ سلامتی کونسل دیوان ءَ اسرائیل ءِ نیمگ ءَ چہ دوحہ ارش ءِ دفاع ءَ اسامہ بن لادن ءِ حوالہ دیان ءَ مسکرا قرار داتگ ءُ رد کتگ۔ آئی ءَ گوشتگ کہ اسرائیل یک میاں استمانی قوانین ءِ ہلاف ورزی کنوکیں ملکے۔ عاصم افتخار ءَ واضح کتگ کہ پاکستان ءِ موقف ہمک وہد ءَ دو ٹوک بوتگ ءُ ناشرکاریانی ہلاف میاں استمانی جنگ ءَ اولی صف ءِ کردار ادا کتگ۔